السلام عليكم ورحمة الله تعالى وبركاته وعنا ونعكسن دينا هانتين بداو ديالو ومركل برامج كيني كولان كشبلي وادين وغبرتين تدوها دول بحاضها يوكالي برامج كان ايا هادي يجير وحان كسو قادنا سوالي يجواب الدينية سوالا دين سووي ديسان السيها غرلان وغجواب الشيقين وين شيخ محمود محمد الشبلي حافظ الله داود هدية دوني سيناد برنامج كينا غلق يبقى تان واحد سواشينا ينوغو صدري كرتان عيوان كشاشة دايدن كغم مغدا كولان كشيبلي ات صمالي چانل دو تي في او مبرتا انو فيسبوك كولي نهاي وكولان كشيبلي صمالي چانل برنامج كان واحد قدي كنتوني ساقالاد السلام عليكم شيخ فليت فضل عليكم السلام ورحمة الله السلام عليكم وحنا السلام يا شيخ يا دادية برامج كسلان كدب شيخ وحا جرتين عن إقور سدين وحانا أولا ليس دح عنوغا مدى كدب وحا لعضي إنو إسكاء ذي مقالة مندارة وحي كدن بي آذي تانكي سي مندارة وحا لعضي إنو إسكاء مسيئوسا وحنا فقا آنا كوهي سن كدب وحان لحريري وحانا كوهر قليا إنو إسكاء كاي فورا مربها دي أوسا وحبان نو قبانين عني عرو تيدا ودي دي إنو إفورا وحا كالو لحا دلي رير كيغا ونكوغ عن سيري أو ديار أماها إنو إدقضو أما إفورا hadda waxaan la soo noolahay familkayga mararka qaar waxa lacag ii soo dira aabihiis marka waxaan rabaa sheekow inaan iska fasaxo ninkaas ee diinta islaamku maxay ka qabtaa bismillaah alhamdulillah salaatu wassalaamu ala sayyidina ma baad ahmedu su'aalahan iyo kuwa la midka haaja isqabad oo laba qof ka dhaxeysa waxaan marar badan soo sheegnay in aan haaja fatwa ahayne haaja qadaa iyo xukun u baahanayne qaajada markay qadaya xukun u baahatana waxaa jaa u baahan in labadii dhinac la dhageysto markay labada dhinac la dhageystana ay soo baxdo yaa gar leh yaa sagar daran ama qof walba inteen leeg buu gar ku leeyahay inteen leeg baana sagarta laga leeyahay qadayada gabadhani dee ninkii reerka ay u ahayd ilmahan ay u dhashay hadday saa isu qabteen hadday dhibkaa sheeganayso طريق حلقه وين قاضي قاعد قاضي قنا الدعوة دي ذا وش جاته هذا يفسق دون السنة دنيك عندك أنكم هايست إن لا يغفر عن ربعي ده هذا كذب قاضي وابودي وحوري هاي نستعج الله حجره ومدة وقبته استعج عم يعيد وصادر صدي سو مقل هذا الكيسية دو دي سي وحقي تشيو دعوة ذي السدعة ما أتهاي مسا وماها طبعا قف الجبر ونيك هذا دقشنا كويدو ليسنا كويدو تقاضينا عدو فسق ضرب التحق ويقول هذا لكن إذا نوح على قد دون إياه إنا عدا يسوع دعوة إن الشيعان يسوع إنا سحنته وعدا يم إياه وعدا إنا يا كانت أما مرخاتي أما قراءة يحلى مذا أي كانت سلوا جا لو وصل أي حكم كل الحكم كمر كي حكت الله بصدق بحكم ككهب ولا قرن كرب الله توفيق السلام عليكم ولا الوالد إن سلام هذه هي الشيقة إلى هيدا نحفظيه سلام كذب شيقة واحد بعد إن رير كيجا إنن إيسو درنسي ويجود دعوذو نك مركو هالكن يماذا واحد سمينا حفلات أراسو إسك قيالية أو عن إن السرعات أو قد جينا دتك كذبنا واحد أتغني قاديك ذلكن كيو عن ورقضو نكاح أو بين أبورا عن كسو سمي سني نك وح كل عبتي ذلك مريكن كأو مركو وكيمد حد وح dan waa ay dhamaadeen oo goor dhow inaan baxa ayaan doonayaa laakiin sa dibka jira waxay tahay ninkii wuxuu ugu dhahay waxa tahay haaskayga oo waan ku qaba ee sheekho ninka xariig ma u haya jazaakumullahu khair alhamdulillah ordin dana zawaasha ka jawaabaan iska wa kaftame ninku haduuna dhoofinayo xafladdiinu aroosteena ay la gashay waraaqihiina ay la qoratay iyada nafteedu hadii waa gabadhan la qabin bay u eeg qof aan la qabin bay u eeg tahay dib iska guursad inta kala hanba isku dhaamaystirtaan ala kulli hal mas'aladani nikaah gabadha ma haya mise ma haya way mas'alada baan filayaa su'aashu waxaani ma khaldan yahay ma baanba waxaas oo dhan waxa ka horeeya qaabkeebu u dhacay guurka aad sheegaysaan gabadhu dad iyo weli bay leedahay say sheegaysa dadkoodii baa u soo direy ninkan meerkan ay sameeyeen iyaa nikaaxan ay sheegteen inay sameeyeen ay qaadigana warqada ka sameeyeen haddii weligoodii la ogaa idankiisii raalli ahaanshihiisana ay ahayd gabadhan waa la qabaa meherkuna xataa kaftan hadduu yahay laysu yidhaahdo saddex kaftan ma galaan waxaa ka mid a meherka iyo furitaanka ka mid a iyo addoonaad lahayd oo la xoreeya thalaathu jidduhunna jiddun wahasluhunna jiddun waay haddii saa loogu kaftamo qiyaali loo haysto ciyaar laga dhigayey haddii khadkii weliga iyo dariiqii wilaayada la maray meherka iyo nikaaxa gabadha u haya xaas wey
نك هذا حتى ذكر كذا هذا قط يوم بخير وجهي على جاي باي هذا أنا تعلم مارين وحسوق مدر ولا إسكاس ما يجتون ولي هي ولاية من الله مارين قاضي قونا وسوي الله ويا بوسكي متلي كرينو ولي هدي الله ويا قاضي بعلا بوسكي قبطة سيدا فقاد النشافية ذي قام رحمة الله عليهم جميعا مهر محيو لكن هدي ولي أجا أما ولي إنت الله ويا وسن ودن كبتشوجين قاضي قوم مهريي تكبر والله قبوا بالله توفيق السلام عليكم شيخ وواني دين سلامة أذيك دمهان شغالها سومالي تشانهال سلام كدب وحان إسكو أركي مركان سيحدو هابين نداقار هردد دحد دا أيا ليغو عيجيا أما بركين أيا مدح الله إيغا سارا أو نيفت الله إيغو حرا سيدا آن أرفان إيو أيا الله إيغا تغا وحانا أسي جيدا هوس قف البابك كسي بحايو كدب وان سوتو سا هردد يان كسوكا عانيغو ديدي ديو أو دالن وليبا مركان سيحانا يو وحان أخرساء أتكار تجيفكا حدب الشيخ ومحيطة أرين كاس محاسن لغو دوين كرا جزاك الله خير الحمد لله سؤاشو وحن فيلا يوالا باقا يبوضا وحن محوية محاسة حالة وحن هرتا ويتشيني يا شياطين وحن جنقي يا شياطين تنا ويسا ميان إنا يقفك بورتان ويسا ميان أما مرا لغو حاتيو أما اللي يرعي تيو درين ساسا قفك ينوقاضا ويسا ميان وإليهن دبا عادية لقنكا إن هذا وحمد التولى مقاركتو أما وحشان قرى هذا ما قشو إليه مرة دي سيدة استحي وحاني واسك الجيني الشياطين وي وحان ليه لها لو راح نموت بقفكو هالسمية كو قريا هذا قنتهي هلا كو آخر مركز توا سورة البقرة هدي مركز هذا قوات كعجيستو احترى دي بقرة كشيدان تهي كدار وهي قريا سورة البقرة لو آخريو آية الكرسي ناي كوتشرتو شيادين تمزي سحرة مصر قلان ولا تستطيع هالبطلة واي سحرية شيادين يما وذان حجاب بيون نقن مركب مركز توا ستشوك تا قولي هاد سيحانا يسا سورة البقرة ان لو آخرية واكو مركب الله بادي سيدي السنة النبي قايدو حاوانا يسان قفكو انو الطهارة كسحر سوو يسقى بينو السحر وانا سنة النبي عليه الصلاة والسلام ضدكنا ضد بعضنا الرماس وكلامه كل حد ترى ما يقبضه لنا أركي وحيل عذين تجربة بعض أسباب إلهي سبحانه وتعالى قفك الشياطين تأي وحاك قد دفعية كمتها تنصد هذه دي أذكار تقفك إنه لازمه تنفرادنا إلهي سجود يا وقاد إجابة أنت وصاقع وقت السحرك وبالأسحار يوم يستغفرون ليروح إلهي ويدي ويستنوسي يا أنت لا سماع الدنيا وسوا دجانا إلهي انتو بريا شايد الدين تاليا وحانا يا شركا انو كحجابه إلهي انو ويديستو ونادابتا شرعي قانا إلاليو دي وصان أهرين تاليا وحاسا على الشيغي فالا لو إيا كاهن إيا وحشيك يقول ياهم فاليا سحر كاما كتبت إيا وحكا فاليا تصبح بعوة تهدور ربا وصان وقت كله منن ووصان اتقن وآية النبي عليه الصلاة والسلام حديث أبي هريرة وحاكا سوغن إنو من عطاكا عالمان تعرافا أو كاهنا فصدقه بما يقول فقد كفر بما أنزل على محمد صلى الله عليه وسلم إنك وقوة وحشيك شيئا يفعل لو أتقى ووحي شيئا أنكر وما يستا ويحي النبي محمد لقو سودتي دينتي يا شريعة وابال مري صلى الله عليه وسلم كدن بقى انت الله جانو وقاله يوسح يسكيل عليه بالله توفيق وتا جزاك الله خير سيدا وناكسنا دوغا جوابي السؤال اينو سودرين داودياشا سومالي شانل السلام عليكم شيخ وحان جوغا مريكن كا مسجد ايان كتو كدا صلاة السوح امام كا سوح والبواء وقنودا سوح او إلا وانا واو سهوية ارين كاس الدين تسلام كم حيكا قبتا الحمد لله انتا سيدي باعتمالا مسالة قنودكو ومسالة فقهي علومادو وقت دار تاريخ اسكو هيان وانا مسالة ضدك أن الصومالي ذو وضد شافعية إحاءه وأنا مسألك ماذا مصايلك فقه الشافعية كتاب كيري كوين بكو قرن صلاة وحيلاته أركان أما واجبات أما فروض متكاتر هذا عندنا في الشافعي مذهب كأنه واسكو مد إرياداس صلاة مركان تشوقنا وحيلاته هي السنن سنن كاللبقى يبوضة سنن واوين وأبعاد الصلاة اللي إرياده فقاد انه يقانان وابعاد لو بخيي بيرادان سببها لو بخيي كميت تاي سيدي دنعبي وحي كشبه هذا اركانتي يا واجباتكي
يسونم أنت بدنه هي أدل يرهدو كون شان على قدي قال إسكو على أيام تضبها على قدي بعض الصلاة كي قنوت وكمديه صدرت الدوس هوية وكتجا في المذهب بوحشيجة يا إن سجود سهو لا يماد فقال الشافعي نعد بكتب القرآن حديث بدن بيكانن قنوت كحياة بدن بيودري شدين أما بيهق سنن كيس عده أما دار قطن سنن كيس عده وحل قد دوديو الدليل ذن أدو دريشتين ما أصحن كما عدا إيا وي أصح ذا وي كو عدا هاي بعلا يسكو هيا مركا قف كاسي خلط ما الصمين سيدا مهذب كوها أي ما بضانو مسلمين تانا أي قبان إنا سيدا صحن تا يدو سميي خلط ما الصمين صلاة ذا لتكو هدو قنوضان الله قنوض هدو سجد سهو اللي مادانا إنما جعل الإمام اللي يتم به وينات كو داياته الساقة كرع وبالله توفيق السلام عليكم شيخ وان الدين سلامي أديجي شقراه تي في جسومالي قناة المجاعيق وأحمد الجور سؤال شيد وحاء أي تحي حدي ولا له يودنتي عن أصدقائي ولي وصدق الجارية مسجد أما عيل عن وجودرو ما بنانتها أرنكاسي الحمد لله ها وبنانتي وارين وناكسن أديجنا أجر بتكي ليس قف كدنتي نبغى نحاكس ون عليه الصلاة والسلام قف كدور دنت عمل كيس وان لحرا إلا من ثلاث صدح بعمل كود أجر الصعدة قفكي وحاكم إذا صدقة جارية صدقة أن أجر بديالا يجن أجر بكير يعني ميزان كحسناتك وبدين وكصدقاتك صدقاتك ووين بكم ذي هنا في عن وأنا أرين وأنا أكسن إن هذا الصمي سب الله التوفيق السلام عليكم وأنا دين سلامي بعد سومالي قناة الشيخ شبل إلى هيدا حفديو صدا دتك أدوس وجد بنيسان أما بلوجة حق ترى يسؤالها مقدق أوججرا مجعيق وعبد الله وحن جرسدة جبر أور الزنا عليه وحنا أجرسدة إلهي درتيس وأن مسافة استي كدب أبهد أيا كدون تيون إسيي وأن أروسي وأنا كلنا كدب وحيد الشيء عنك عنقين وأسقيري كدب وحيد الشيء ويل وحن كشكيي مسافة إيو أوركي كدب أبهد أيا يقولني كحي مركلة وحينا إيد الشيء عرور بدن وين نحن نقطعي حاس ونعكسن سدي هرنا وأي كتوبات كنتي وأنا كقنا عسنا هاي مدم بأيا كود عيمسة ومحن سمي الشيق وهدي عن كود عيدم بيه الحمد لله كل بعديون أذو شك بحذي وأبه أنت دبوا الله وتمر لبعض لقوم مهريي درك الله كوب بركية بني آدم كان قف عن خلد من ماله نبغى نعرس السلام باكيري كل بني آدم خطاء خير الخطائين التواب كوا قلدم يوحاو خير بدن كوا توبه دكانه مر بتوبه دكانه مر قف قد ذنوب تا كتوبه دكانه توبديسونه واناكسناتو ان وخي هورا لو شيخ شيخا حتى لما اوغلا ابونا ادم عليه السلام واكي جيد ديره كريبي عني كدبنا و كتوبه دكانه مكي نبي موسى كو قبصدي عليه الصلاه والسلام سي نبي انو شيغي وكيري وخي الله هورا وقدره اني هيد اسنو كتوبه دكانه كو ادم كو دوده نوان حلف حج آدم وموسى آدم باح كجر هلاي موسى عليه السلام قفك مسلم كيه إن معصوم كهنا إنه كليته هدو خلط كدعه خلط كانوا كتوبة كانوا إن لجوء عبايا ما بنانا هدو كسي كشر لكن ولو كل لين كره أو خلط كيو كشر ولو عبايا كره مرض السيد أستاي ذنوبتنا ذنوبت التوبة الله لقى قبلها تاي رير كان الله كبرك أيه تقول كذا بيت صحيح سما يسينا واتكشك بحذي كرر كعسيف عنو دخو بالله توفيق السلام عليكم شيخ شبل إيه ورالك برامج كي إنه وضوان إذن سلامي سلام كدي مقع إيقو واسهل إدلة أو جوغة من يابلس مرايكن كشيق وحال إيقول إيه سدح بلود أو حرير أو سون نذر حدان وحا سحلو وحا نسوم إيه سدح بلود أو حرير أيان نذر كو قلي إلهي سبحانه وتعالى نوائي فضي وحي لكن وحا إيقو أتكاتي إن آن سوم سدح بلود مركا في الدواء مبحين كرا أما oo mas ma afurin kara dad masaakiin ama xoola ayaa iga bixiya soonkaas ee sheeqo maxaan sameeyaa jazaakallahu khayr alhamdulillah qarta soonku waa taaco iyo cibaado ilaahay ugu dhawaanaysa hadaa adigu axdiya balan ilaahay ka qaaday waxa aduu ku siiyay inaad sameeyayso nabiga naxariis salaatu wasalaam wuxuu yiri man nadara an yuti'a allah falyuti' qofkii nadar ku gala wax ilaahay taacadiisa inuu sameeyay ilaahay waxa aduu siiyay waxa ka qaado وحين الله سمي له أطيعه هذا بلن كجلي ربنا وحي واكو وفيه أنت وحي كان يساد إلهي بلن تي أدنى إنات فلسه وأتصون كل التمات ممن إنت إلهي وحكوا ما نسمعه وتعالى يوفون بالنذر نذر كأي جلان أحد جاء شرط جاء جلان
وي اوفيان وسيدي سي اوفوريان انتا نصوص تا لماات كيان اما فضل بدن لوما يالان اما مال ادك شريعادو كما استاكتين فلنت نذرك هدي اوسان بدن نذر كاني اهين وح نفطو لبسان ايسو مركورة شريعادة نقفك وحي كل رجل سائن نذر كيس كدايو ونبعو لأن نذر لا يأتي بشيء بشيء وإنما يستخرج به من البخيل نذركو وحب بكان يسو وحنكو قدرين كهر ميزد وحن لغو تلقرين لغو سين معي لكن وح إلهي ربي قفك إنه السيو باقف عبادات كائية وحب بخيل كوها باقلبي سلغو توري النذر حتى تكشو ضلق بوديه مركا مركا سلاسو كو قلع قفكو وحن إلهي إنه السيو ربي سبحانه وتعالى وهو قرناي وحن نذر كأن قرناي نوسق نذر درثي لغو قرن معه هذا نذر قشي ودحد إلهي لقى شيء وحي عبادية الطاعية هي وإلهي سبحانه وتعالى وحد كل بلانتي كسيي انت وبضانة كاري كرتو أنا بلانتي ساد أفوليسو إلا كود دا شوي منا حصوصو دي بري واد متكان وكلا أباها تهدا بلانتي هذا كبحدو ما هبونا تاسوا مدى أصل كا صدرت القفكو انت وبضان إيو نذر كفولين كارو إيو أوودو إنه فليو أي واجب قوة مرد نذر كي وحطة عاية هدو عاجز نقضو كاري وايو عاجز يا مكاري كرانا مرر بضان قفك يا ربي جيب أيسو هدي دادك بني آدم كا أما وداد فتوال لويدية اللو وشيغو أنا قم أعوده وسكرا كو فتوال دي ربي جاو كوغي هنا أعوديه إن كاري أخران ربما باك على حساب تامي وداد كان يحكو سلي وركا ونرون يهي هدي وركا غاو زنصحة هين وذا وودي كرتي وتقيل راضي استهينا دي ربي باكو عدة نذر لقى شينا وار ربي عدة آخر كل حساب طمنا وار ربي قف قاد بلن تار لقى شيء سي شرع وذا قب حلاد ربطنا وار ربي شرع قمت كيس كلا وار ربي سبحانه وتعالى صدرت البوحان انت وع العلينا يا إن الله فضيت سن إريجا عم أود ويو أذجيه ما كاري كره توحان أتكيم بمشي وحي فوض قف كساس كسمين كره هدايد على قفكي إنه أودي وايو oo dab noqoto inuu san awoodi karin wixii uu nadarka ku galay ama saddexan bilood ee qofkan sheegay had noqoto wax kale han noqote itaam ama masakin wax la taro ya bedelkeeda noqoto kafaarada nadarku nabiga naxariis salaam wuxuu yiri wa kafaaratu kafaaratu yamin kafaara gudkiisuna sida dhaarta way dhaartana quraanka lagu sheegayo ilaah subhanahu wa ta'ala quraankiisu waa ku kuleeyahay fa kafaaratu إطعام عشرة مساكين من أوسط ما تطعمون أهليكم أو كسوتهم أو تحرير رقبة تقول لحرية هذا الدوم ما لنا نحن تذكرك حرية ما قرأنا يعني وقت كان وما لنا بعد دومكم وجد سكبة دان مريكا تشوي لكن إنه طوان مسكين قودي ومد والبحال مروح وكدر جوسيه أما طوان مسكين وأرد بحيه ومسكين ولي بوح وعورد يسأ أسطرة أو صلاة كنت كان كرو صلاة كوا صحيصه وقدو raga hadduu yahayna wax salaad kaga asaxaysa dumar hadduu yahay salaad kaga asaxaysa intaasa kiswa la dhihi kara kiswadu waa wax ibaada lagu gudan karo ala saxil aqwaali intaan akhriyo culimada aqwaashada raxmatullahi alayhim san kari kari marka baabkan aan u furo billahi tawfiq haatana waxaan u gudbeynaa su'aalaha ino soo direen walaalaha madrasada 114 bar ama baro assalamu alaykum waxaan halkan ka salaamayna sheekh maxamuud maxamed shibli aan ilaahay dartiis u jecelnahay hadii aynu nahay walaalaha 114 shibli ilaahay ino xafdiyo sidoo kale waxaan salaamayna walaalka su'aashi ino gudbinayo jazaakumullahu khair inta kadib sheekhu waa maxay shirki xaguusa ka soo gali kara marka tahay qof xanuunsan Soomaalida waxay ku mahmaada nin boko boqol u talisay waxa lagu ku talinaya waxaas iyo waxaas ayaa daawo ku ama waxyaabo la mid ah maxaan soo كرا انيغو احقف جيران مخاس الشركه اسغا الىلين كرا جزاك الله خير الحمد لله احمد ودي مشوا سؤال يا جواب وقتي كوبانه شركه محل دهاكي كسو غالا دي وا وخ كتبنا لغا قري عشره يا محاضره يا وقتي دهر دهرنا وباهن هذا دي ما ودا شرح كرو شركه حقي كسو غالا يا سيده با لا اسغا الىلين كرايو قفكو و هو باهن يحي سو شركه و هو يحي meesha uu ka soo galo iyo si la isaga ilaalin karo uu ogaado in kutubta laga qoray ama muhadaraadka khaaska ah laga duubay ama casharrada laga akhriyay inuu talabul cilmiga aado oo barto u baahan yahay haduu rabo wixii inuu ka haqabeelo
هذا قدرك وكبرت وعند بدان وقت كوب بحية دروس بدان يا كتب بدان كده جيستنا وأوصي كلا عدانا يساي علم الإرادة وكسي هريا أما وحكة هو كقر صنع بوجانية تاسي وإسك ثلاثة جودة يقفكو طريقة يا طاي حبان النور راع طريقة الله سكوب كوبان لكن هدانو يراهدو وحن لو ذا جارين لجمه وذا تجعل يري شركة وحال يرادا ربي ووحو خاص أولها للو ذاتي وح ربي خاص أولها سيدي أولها إن إدكال الله ولا سيال يرادا شركة وحين نقون كرتا الدون كان أبور كيسية ما مول كيس إن إدكال الله سيسو وعركة إدكال الله أبور تايو چند إدكال الله له الدون كان إدكال الله أبور رايو إلمها إدكال الله بحيو روب إدكال الله بحيو الدون كان أبور كيسية ما مول كيس إدكال الله لهنا تراهدو وحو شركة سلا بعضنا شركة وكوسو قري كرايو وحي ربي ولها عبادات كي ربي كري جي لها إن إدكال الله وذاتسو ربي بقى الله صوما ربي بقى صلاة الله تكذا ربي بقى قرقار لو يديستا ربي بقى الله كالميستا إن هذا وحي عبيه يقول أني الدعاء ذي الله باريقية عدك لله وذاكس وعدك له حجيده وعدك له أصانته وعدك له أسكيسه وعدك له صلاة تكتو عدك له قرقار كي ويديستو نبقى عسى وكيلها إذا سألت فاسأل الله وإذا استعنت فاستعن بالله إلهي دنبي دافي ساقع دنبي دافي عدك له دنبي دافي نادو ويديستو إن أتشنّد إلهي إلهي بايسكلا إتكلا أتشنّد ويديسته تانا وا شركي عباداتك ربي ها تيهوري يتنمعيكو كلا دوينهين تيهوري ربي أوديسي يا ماملكيسي يا فعاشيسي ساقو أسمين يالها با إتكلا الله سماي ساعتري تنلا بادينا الدومادة حقو كلها إنو قولها إنو أن سمين إني إن ربي أدوان إني إن ربي كرها اللي قلين إني با فعل كنيبان عد كلا لمدن لنا بسيطة حدنا شركة واكاسو قري كلا اوه إلهي أسمان واليه السفان واليه إن هذا اسما دي سيدات بالله له العليم له القدير له سيدة ويه له إلهي داد با صفات كي سيلا له وعزذي إلهي داد بالله له وإلهي سبحانه وتعالى جلال دي سيدات بالله له إن هذا لو ذا جسو وسيدي نمانك يا يراهذين مسلمة الكذاب يقول بحيان رحمن اليمامة إلهي بسم الله الرحمن بان نقيني مركو النبي بسم الله الرحمن الرحيم قرأ الحديبية وكذا نور الرحمن من نقان نوحيته لكن باسمك اللهم قر وهم يكفرون بالرحمن إن هذا اسمادي إلهي يا صفات كي سيدكال سيدا أولها الأولاسيس وقفك الله بحسه قفك الرحمن بحسه قفك الرحيم بحسه وهذا أنت إلهي اللوغة هذا معنى توسيين بيتوسيين هذا تي إلهي يدنا الشرك واي صدح ذا لنا صدح ذا بواكاس وقلي كرا سواء شقير تدام دانس وقدبو دي وحواسك كوب كوبين يهي قفك دو ترين يهي قفك بقالي وطاليسي قفك من آدم كمركو حانون صدواء ضعيفة قفك حياتا دان وحان دون كدن نولوش يسوكو تعليه هدو حانون صدنا الدران وحوقا دان نولوش يعني قعامه سكب حيسو اللو ميسو كدب حوري صدام بوهرا وقتي صدام بوهرا جاهي صدام بوهرا مركز دنبا سيدي اللوغو التاليو او قلادا مركز او كالي لابا اما سد حرموت سادي ساقي الاليسة الشركة اسكي الالي مركز كوباد اعتقاد كاقي يا قلبي كاقي اذان الله انا تلاص عراتو وانا عذر كاقادي كران انا عافمات كو هيان انا يو جرده قعان كو هيان اما كو ريدين اسبابو يشري كرتا لكن وحني أسباب أن لا حرير سطاي أو سبب النقطاي تاد كجذبته إذا أن الله ينعافي ما ذي يكون هيسو أما عذر كوه هيسو أما جيري كوه هيسو أما نلال كوه هيسو سكيل علي إن هذا الكه جارتو أقول مر ولي بقى نك نختار كذو تجيسو سكرت شو دمن تاد ما شك عربة ذو تكت سكرت شو جيرن وحالي ذكي جيرن عندي بي كي دوّد السمايين الدمي كي وحكو دوّين يين الدمي دوّدين الدماتي رب كريم باصوها عليه سبحانه وتعالى فلم يبقى إلا رب الجميع مركا أغو نيكان هدو إساغو نرال يجيري قعانتا كوهايو إساغا إسكعلين لها نحن بحايدها نحن عذر كودا إساغا عافين كريواي أذي ينو عافمات كوهايا صحما ساس درت القضب كاسي وقضب آدو دعا قفك ملكولي بآدو حانون صلاح هذون كنا كدبا دير آدو قضبك اللو عادو حادث كإلالي ساه
إن تي أي نصوص يعني مردوا إيه فعل لو إيه ساحر إيه وحتي ما كل شقي إيه وإذا نقيق فوح كل رذي قوة وحقيقية إيه وحبال الله تماي تتكن تشنك يا سحر هذا الله شقيسته إن هذا تكتو وتشرنت هاي نفط هذا ضد كان نفط ولا سمنت لكن هذا أنا قفك مركو تشريه إسقى ضدك ووحي الرميسيين إنه ذكرت إنه لما شو قدوا هذا ضدك أجش هذه أنا كي أذقنا بوجن وقت أجش هدي هذا ذيقوا بحنون صن لقنا يا أجش هذه آخرنا مرايس هذا ضوح كفر يشرك أكو جب جبيس ومصيبه ما بقنا عيسى لما قلنا حديث كبيوريل وحكيري من أطاع عرافا أو كاهنا فصدقه بما يقول فقد كفر بما أنزل على محمد صلى الله عليه وسلم نك قطع فعل فعلي يكون وحشيا سحرا ورتها وأرمى يوحي النهان إلا مكا أتكت وحلقوص وتلمع وحاقيج وحاجورع وحاس أخرسه حاجة أتشيدي وحادادي وحاسمة وحاسمة بالوده حرسك حرو وحاس الوص وأخري وحوات سمين دي عفما ذكر هذه نساء نهرتشين نساء أتكت فقد كفر بما أنزل على محمد مركا لو حنبي ولي حديث رواية كلا وحيلا هاي لم تقبل له صلاة 40 يوما فرتن مال مضى صوص عدد سنتوبت كن صلاة الله أقبل ماي وفرت قبضة كل أحد ما تضم صلاة الله أقبل وحي النبي محمد قبل مري ما حد في هذه ستي سحر كاو حيسكم بده كوا لو تغيو كوا إنه وين النقانة وحوي قرعان ليه هذا هي كوا الديرة بيج هي أوفاق هي شمس المعارف هي معشر وفرق الكتب ترجع فيريا لما جع عاجي لما جع هوية ذا يكوا يديا نمبر هذا يسوق يجي يكلا جو جوية لا بد عارف مدبوع مهندس كلا رجوا تقول دراته بالله توفيق وتحي ولي وحين كوكو جرنا سؤالي اي نوسو درين ورالها مدرسة بقل تباني افر السلام عليكم شيق وان ادين سلامي دمان تين سلام كدي بوحا لايغو شيغا انان جين قبو اني وانا وان دي دا مركي لايغو يراه دو سو كما عبسون است ان او جين كاديغو جيس وحان اراه دا الهي بانكا بقيا جين ايو انسي ومننا كما بقيا مرارك قار بلس شيق وفاميل كيغا وحي مركستي ايغو يراه دان حدا إن كرتو جينكا أو وحو ربا آدن سينين وحو كل عيا المحاقة إيه شيقو محايكا جيرا أرنكاس حدا يسي جيران ما سو شرحي كرا الحمد لله أحمد دي سؤالي مانتا بالكي جينكا لاك نمان لاي سواشن قيبكا ميدي سؤال ورانكا يسوي جوابيو دونين ربي باسكال هو معمولا جيني يه إنسينا مقادير تمهيان إنسيقو وكل بي كرا وقف نبر بقود فان كرا حبت بقود فان كرا حول وكاحوي كرا كابوي كرا كاحد كرا تيمكن السيدو كلا وكل بي كرا حيوانات كدول كمر يعني إنسية تين هين با كل بي كرا لباح وحكويه لي كرا نفلا وحكويه لي كرا نفجلا وحكويه لي كرا وحباك وحلو بد مكت دريدني مخلوقات كان أسباب وين نقوم كرا وحكويه شو تعدي أذية يعني بكو جيس توين نقوم كرا تشنكونا من هذا البايب وكميديا إنه الشر ليه هاي وضادك نبو قيسان كرانا قرآن كونا واشيغة سنة نبضان بشيكتة سنة نبي صلى الله عليه وسلم كسوغان قرآن كون من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس مركة رواكلة يددك الربا دعونا الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس شيطان وحو تابتي وقف ووالاي وكودا حي ووريريي ويدعي كرتا واقعنا وانكو أرقني سوسة كتاب كي يسو نظرنا ويشيغن كما سدوانا سيدا آدمهان يكون لي بكران آدمهان وحل وقاشان تيليهين تنكر وحيابا إلهي لغا مغان قلو الله وقاشان تون سواش وركوس وشيغني بوليه كما دوانا حيوانات كان ايغو كو قنيني كرا لباح هو كو قنيني كرا قابل اوغا غاشانتو ليه و هو كميد هي جينكو مرك خلقي الهي ابوري اون كاين ولا نول قيبتودا ولي با اينان اركن انغو قدر الهي وينينان اركن اننا اركي كرين او اوديدا لهين ما او دميرو هو واي اركان ملائكه ما ارغنا ديغاغونا و اركايو نبي عيسى وا كلي هي ديغاغ حدو ديغاغ عيسى دد مقشانا ملك بو اركي دمر عيدي هداد مقاشان إلهي كم أنقل الشيطان بوارك بك دمر كأكت هذا عيا وارك يا أذيك أنا ماركيس إلهي بان قدري إنه يراكم هو وقبيله من حيث لا ترونه
سوي يجيك وين أركان إذا كنا ما أركتان ملاك توين أركتا إنكم ما أركنا خلق إلهي هرير هنا إن أركنا كوي يو أركاشرة تن وحكم إلهي سود دوني ويا له سبحانه وتعالى هذا مو هنا أين قاعد كرين لكن يعني كل هران التاسع وحنا قد دن له خلق جاون كإلهي نلا أبوري الدنيا ذن إنه ولا نال أذية ابن إنه جيسان كره قابي سير لوجا قاشان تنا له بو كمدية جنكو حبا قارك جماعة كريه وحكم الدنيا خلق جا كل نبيا كوا النواد أركتا استجنا ما أركت إذا زوجك الدنيا ما دام هذا أركن قاب كلوجا قاشامنا يبي إن بدن نصوص الشريعة إنه برتاي وإن سوام الرّي القرآن كبقرة إن الله خرست أذكارتي إن الله خرست الطهارة إن لوجود ذلك إلهي إن لقبريه قل عود برب الناس ملك الناس إله الناس أتكم غنقشو عود بالله بكلمات الله التامة على الله خرسته عود بك عود بالله من الشيطان الرجيم القرآن كله خرست فاستمع لتعيد بالله من الشيطان الرجيم وح أنت قرآن كي نصوص وسوع علينا يان جنس قال لك قاشانته معها وحبوك قد وياه جنس المخلوقات إن كانت أركت الله قاشانته أنت أصبح نير مسألة ذا تشين كلا يسكو حبسية لا يسكو هندادو كوا وين إلا جعشان تشين وعقيدة صح عقيدة ذا الصح إلهي سف عن الرمي صنطهاي أذكرتنا سف عن وآخر سطاي شيطان وحبك كام جوين كرو مركل الأدم عجوه حكوا ضيع حوله يا حيوان كي يبدأ هذا ما هديك سير الله يسكت عرنا الآن أذانك كم عرّان سق أذانك الأذام ويردك بحاء أنت الأذام أيو سو ولي وحيابان أفكر لما برين كرين سمعنا يو عرّا يا أبو النبي عليه الصلاة والسلام وحن ربعينان إراه ذو تينك أننا جا أنت كهذا الله أننا جا إن لنا وحوم طريقنا أننا جا وابن لنا لما تنصني كبدن ولي جينا كوبش أننا جا ما دادين قف كي لكن السقر رميسن وحبو كيري كرا وحكر بوبيس إنما سلطانه على الذين يتولونه وهم به مشركون إلهنا الله وذاتين يعني يسقوا معمول كرو نجا هود لكن تتكاس يجن إلهي أبر إله نصاح نوريه أذونا أذكرت هذا يا قرآن كهية بقرة هذا كد ذال وحبكم يجري كرو بالله التوفيق وتهاي أنت سيئ نوجود بين سواري أي نص ودرين مدرسة ولا لها بقول أفر يا ثوان بر أما برا وحن جود جل دون سواريه بل سوى حي نجح سوسنا داود يالولي وحين كوجود يجرا برامج كيني كلن كشبل هذه نوجا برتين تدوا دور بهذا هاي وكلا داود هدي أدون يسوي البرامج كين جلق قادة واحد سؤال شدي نوجس ودري كرتاع وان كشاشة دين كجم مغدا كلن كشبل أتصمالي قناة لو تي في أما برت أي فيسبوك كلن هاي وكلن كشبل يا صمالي قناة بهالقدر وكنتن إيسقالات السلام عليكم شيخ والدين سلامي هذه جدادية برامج كسلان كدي مقعيق وعبد الرساق محمود أجوغا كونفرت السودان قراحان مقالة جوبة سؤال شيد وحاية تاينين أيان حانتي اسكو درساني حانتي دا عانيق أياكو شقية وحانا كوه شيني إن مشار عانكا قاتا بلو البصانات كمركان وحصو حريانا سامي قوان عانكا قاتو العكتيسة وانا كوه ده شيني وانا كو قنع صنها الشيق وشيس كاسمحي دين تا إسلامكو كقبتا جزاكم الله خير الحمد لله أدي العقد سكود درس تانو شركتي هين وحاجة واحد لش العقد هذا واحد لش دي على إسكاله وحصوها ريوا حوج جاجي حوج جاجي لو جرى وحكو قاضنن أما حوج جاجي نك مشاركة قاض أما كوميشن يسامي فائدة وحيات صو صار تك قاض لو هذا اسمه إن أتباب الإيجار جريسو ونن مشاركة قاض النقطة إن باب المضاربة جريسه وتكوميشن كقاعدة توحي صباح فايدة هذا وحبا صباح حنا ده هذا وحبا لحين لا بد عن بدء السماء يهشيس كيس كل ما أنا يسلو سارن كدعي وبالله التوفيق السلام عليكم وعليكم السلام الشيق يداديها برامج كان مقعيق وعيا الله بشير وحان جوغا ودنك استراليا الشيق وحان كور يوضي قف عن إسري والنبي إن محمد حريسي نبد قليل دوش هاته وحان حسوسته إنو سيف قلعان وعان عن توسنين ويدي بيقون يري كود دقال نفرت إنو ميل مقدع يوفيقي الشيق وحان أركي رياضة سيمحيته جزاكم الله وقير إنا ديق جاهل بحساء ينجعلان الله الحمد لله أحمد ومر ربضا وحان إري خيوين كفسر كذا أنا وياهم قالوا أنت بدلنا النص الدليل ملها وأس قياس يا قيمين أنا واحد بدلنا والله عز كذا لهين وها حسيت مدن واجي ورا حلق السلف كي
باب كان آد لو مجلي تشيرينو تترك كوبان وقف إيا اللابي يفاركو تيري صعب الله شاقا قرون تاعدن دادك الرياضة فسيري تشيري هادان حافظ دا تكتب أنين رياضة فسيرها تشوغا فركا وحاني رياضة وحكام شرعي عبادان كوماس على إيسانتو صدرت آداب قودن بي شريعة دوكا بحسن تامد كوبال مدى الله بعد قف كذلك تم النبي يجيبها عليه الصلاة والسلام وحيوبها هنايد وفعلان لهيد قف كذلك تيكوجي بالتلمامه سينا توقرته سيانو قال النبي ميهي صلى الله عليه وسلم سماح تلمامها النبي قال إنها تبراته هدين النبي تلمامه سي ويشو الشيطان اسكم السوم مثله ونبي عزيزي فإن الشيطان لا يتمثل بي سمك إكيسين كربو النبي صلى الله عليه وسلم دي هادوس النبي تلمامه سياحين ونن قعبان يهي أما نن فعل بوربورة يهي أما نن علولوي يهي أما نن مذو يهي أما نن قعبان يهي أما نن ساسو كده تلمامه سيا نبي كدوين يهين دي الشيطان كو تلمان كلا واكوغو يمن كرا تلمان تي يسيدي النبي قوها يسمسو يكيسين كرا صلى الله عليه وسلم بالمناسبة أنان هينين أنا قال رياضة شكي بضم من كقبا وحي كوي من نبي محمد عليه الصلاة لما أري أو تلمان تعاد شيئات شيكتين وماك سيفق الله عن إنه كودي بالنبي محمد عليه الصلاة والسلام صريط صراط يجد توسن بالليمت إنه ملق الله عسان وحق الله عسان ودي باي وماك سيف النبي محمد بحي صلى الله عليه وسلم تنلبات إنه الدقالنا كود رميل مقدي أنا فرتك وفيقون لك لقرنين وحي وقتها ميل شبه هي فتن بي وقتها النبي عليه الصلاة والسلام دينتي سوحو كتغي علام لقد تركتكم على مثل البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك ما نبي كسر رضي صلى الله عليه وسلم مال عبان انك كتغي ومالين يهبين اسكم مدة توق محضو مال نرار عدو دين تحكام تيدو عدهان انك كتغي قف أهل أكسام ويوم عذك الله إنه ساعة يضع التهي النبي محمد عليه السلام تكوني ما دكو جيره هذا ماشا مقدقا سيفتا لده حقاضه وحلا وحد لين يسانا آذان أركن آذان قرانين وماكا النبي محمد وماكا ساعة عليه السلام لبدا تلمامة وحي تلمامة يان ريادا ريادا النبي محمد تكوني ما دكو شاقي ما ساعة سان سيفق الله عاني يميل مقدقا وحكولا وان لك لقرانين وماكا تلمان النبي محمد عليه السلام وبحيي وبالله توفيق السلام عليكم شيخ مقعيق وحسن وحان ربا إن أن كويديو هو يدي واسقا شنجر شن إيا طبان سانا نسرر إيا سارن تحي ما أقوين كرا سحرها إيو كاددنا ما كدقي كرا محي دين تا إسلام كوي قبتا عرنكاس الحمد لله قف كاني دي والدك يوائي الكا باهي دي ساس إن لو قبتاي أرنوان أكسنوي وانا واح واجب كوه ضدك أي مضانتا هذا يشيران قبلها ولا لها أهنا قبلها كامودن قياسا على الميت قفكم ميد مركو يهي لقيتان كيسا مدنان تدمر كاله دمر دوية رقنا رقب عليه وانا ارتكاب وخف الضررين مدى اللي رادو عورات كأرقودو إن دادك اسكو جنسيقا كسهلا دادك اسكو جنسيقا رقنا رق يا دمر يا دمر ساس درتاد هذا قبل أول علىها يدمر كعقة بنكر تيران إياك كوريج إياك حكاه الرجال هذين تيرنا وواجب اتكل هالدين لوايي هذا واجب كوا قبل شديسة أجر ما ذكره ومن بر والدك ويا الله أنا كوا كلمة والدك بارين بدي سب الله توفيق آمين السلام عليكم وانا دين سلامي سلام كدي مقعيق وام محمد امين سؤال شيد وحا يتهي هو يدي او نولبا وحي ربتا ان اي حدي يسو قري كميدا قري هيدا هو يدي ان وحي عرور لشي عن ايه ولالك ايه وين لبادين او كليا مركا شيق وهو يدي ما اي حدي ينكرتا قري جيدا يدو ولالك ايه سين يسو قري كالي لبادة قري كيه با وين ولالك ايه وحدي با اما عركو بلسي عن ايه وام باجع ليستا ان عن اسكه وبصدا اي سؤال شاس الحمد لله دب ملاح مرض ورال كان الرالي كيهي إستغانا وحيليو قفكي كرالا حان لها دحال كان إستغو يو الرالي وكاغان نقضي إن شاء الله ودباتم الحنام
السلام عليكم مجمعي جوا مصطفى فرح وحن جوجا مجالد عاد السوا يدلك إثيوبيا وان إذا سلامي أحمد يشيخ شبلي له هيدنا حفديو سلام كدي بوحن جعلان لهينا شيق ويديو أرين مالن لحد دويت كد عادي مجالد جبوتي يدلك جبوتي أو حقيا همراي كان كائن أو جلي مسجد كوي على مجالد عسي إسوا وانا وح أمور دين على حديدة وسن ودين أي دين الإسلام كم حيك قبته الحمد لله أرت أحمد وسوي رضا وان أركي إنه جلي wax uu ka yiri wax soo tabiyay wax yar oo na khaakhriyay safar baan ahaa waqti waqtigaas horta wax uu ka yiri ma garanayo sababihii iyo duruftii ku xeerayde u galeena ma garanayo sadarteed qadiyada caynteeda bidaatiha ma xukumi karo waxa yiraahdaan culimadeena xukumu cala shay farwan anta sawuri wax markaad xukumeyso inaad xuk rasmi ah ka hayso u baahan yahay umalihi oo hadan ma dhihi karo وما قيل بحين كرو حكم كلنا قضية معينة ونن حك تهذا لما يسترن هينين ده ما صار كرو لكن وحن كرو حرب أنا وحكير هذا كلية إن قال مساجد قالوا أما ما ذا حن غرام يوصل نقطة قال مساجد قريتان كي مبنان يهي بس ما بنانا وحيكو حيرانته هاي سبب تقريتانك وانا تكانت ان انا المساله ان حكت اذا انا هينين حكم كذا واساس انا ديه كرين سببته هدي اي تهي سبب اسغا كتيمد او وح عادي اس او باهن يحيى او اومي مساج غديسه بيو كعبيا سو مساج كي اغمريا باي كادي يا قبطو مسقولها مساجد كو غلي حاجه يا باهي منافع مباحه oo manaafi mubaaxa ah oo banaan uusan masaajidkiina wax u dhimeynin hadduu uga baahdo u geli kara hadday maslaxadu tahay mid dhinaca muslimiinta ka socoto isagii balan islaamka uu arko oo dacwo gaadho oo ama dacwadaasi saamaysa la leeyahay ama muslimiinta ay maslaxadi ugu jirtana waa la samayn karaa u geli karaa نبي أن صلى الله عليه وسلم وقت جيسي مركل الله سوق بتاي من غير بني حنيف أضاي قاضيها وانتو سوق عمر يستي مكة وسعد قالناها بالمسلمين تقول حلك سوق بتين مساجد قالوا وحري أوس محبوس كوها صدق بالمض محبوس كوها هالكاسة عن تذا اللي هو جينا يجي هالكاسة أنا كنت برانا مساجد الحديث مسلمين تروي تكنا ينو أركي nabigu waa u yiman jiray wuxuu dhihi jiray war sumaama waran wuxuu dhihi haddaad idishana nin ragaa dishi haddaad sii daysana nin rago abaal leh baad sii daysi maanka saddexaad buu nabigu yihi xadhigaa laga furo waa la sii daayey halkaasuu tegey wuu soo qabaystay wuu islaamay nimankii najraan ee nasaarada ahaa markay wafdihaa nabiga ugu yimaadeen calayhi salaatu wasalaam ee masaladii doodii iyo marka dambe mubaahalada noqon doonta ay ka carari doonaan ay timid xilligii dacwada la gaarsiinaya marti iyo duyuufna ay ahaayeen nabigu masaajidku dejiyey salallahu alayhi wasalam qayb waxaa ku jirtay hadafa muslimiinta iyo cibaadadooda inay arkaan lacalallaaha inuu ilaahay soo hanuuniyo hadday masaalix dacawiya ama sharkiisa ilaahay inuu kaga yareeyo ama muslimiintaba ay maslaxad dacwo inay gaarsiiyaan ay tahay oo dan iyo maslaxad dacwadeed ama muslim ku jirta ay tahayna gelitaan ku dhimma laha haddayna ahayno ciyaar iyo dheelta oo dalxiisan intaa midna faa'iido lahayn oo isku dhex sawirayo oo dad qaawan oo waxyaabaha ficilayn ku sameynaya ay tahayna iyadana ma banaana wixii aan intaa ahayn hadda waaqicadu marka ay dhacdo baa wixii labadan dhinac midku u dhow yahay min baabil ijtihaad ciddii fatwadeeda la weydiiyo ama xogteeda haysa ay jawaabi kartaa iyo xukumi kartaa wabillahi tawfiq waa tahay su'aasha ugu dambeysan doonayna inaan barnaamijka ku soo afmeero assalaamu calaykum waan idin salaamay salaan kadib sheekow nin ayaan si hoose isu guursanay markaan muddo wada joogna ayaa waxaan isaga shakiyay uur oo waxaan arrinkii u gudbiyay reerkayga wayna diiday ninkii oo waxay dhaheen nama soo gala ninkan odayaal ayay arrintii tagtay balse reerkayga waxay ku adkeysteen inaysan diyaar u ahayn inay isiiyaan ninkan ninkiina wuu diiday inuu ifuro oo magaaladii dhan wuu isaga haajiray ee maxaan sameeyaa oo ila gudboon jazaakumullaahu khayr
الحمد لله دي ودي قضية دني وقضية الله ودي عكر ده حيصور لنا قضاء ويقبحنا وذي نين كيسال وشيء جاني يسمى وشرته لكن مهركو الدول يجي يدد كي وتشوي أن لا سعود سنين لا قد بسيرة يوح مهركو ما هي عقده كو هي ما تشرو والد جاي والد كاجين أي ديدين دي ود جورسان كرتا سنو حلال الله فرضي لكن سيدا حاجة ده دم مت هاي ما نك الله يسكون الله يسقاب صدي أما وسوا رنت عضوت كأنا كو قاب صدو محكمة بعيدن كلا ساري أنا يعني سيدا تينا العدي صدو بحن بالله توفيق وتهاي جودهان داود يالنت عيون كوسو أفميرينا برامج كيني كلن كشبلي وادين أوجا برتين تدو عدول بهذا هاي وكلا وجهرين وحنو مهدي علينا يا شيخ محمود محمد الشبلي وهذه شر وقت جيس قال جا كوب بحياة إنه وفائدية بلشة الصوماليات كرهان داود يا شتي فيجا صومالي تشانل سيدو كلا وحنو مهدي علينا يا إنجنير عبد الرحيم نور إيمان وهذه شر نجا حق ترى لأن كفر صمد يا كاميرا دا وجودن بينا وحنو مهدي علينا يا دمان داود يا شا صومالي تشانل كرهان كوا سيدو توسكا وتهام برامج كان وحن إذا كجا مهدي علينا سيدو وفيجا إسوالين هذه نوصل درتان diyaar ugu tihiin inaad ka jahil baxdan mugdiga idinka ka jira diinta tan intaynu barnaamij kan la mid ah ku kulmi doono waniga ahmed isaaq abdii ahmed laqaye iyo sheekh maxamuud maxamed shibloo indile sida ay nabad galiyo nolol kulantay assalaamu alaykum